جیڑھا کم ہا یار رقیباں دا، او سڄݨ کریندے رہ ڳن۔ جیڑھا کم ہا یار رقیباں دا، او سڄݨ کریندے رہ ڳن۔ جیکوں اپݨا سمجھ کے حال ݙتم، میݙی پاڑ پٹیندے رہ ڳن۔ لا تیلی میݙی جھونپڑی کوں ہتھ پیر سکیندے رہ ڳن۔ بس شاکر بدلے پاݨی دے او پٹرول سٹیندے رہ ڳن۔ السلام علیکم ناظرین، LSN news دے نال میں ہاں تہاݙی میزبان طیبہ فراز۔ حامد مجید ہک ممتاز پاکستانی شاعر ہن، جنہاں دا تعلق لودھراں توں ہے۔ انہاں دی شاعری پاکستان تے پاکستان دے ٻاہر دے لوگاں دے دلاں دے وچ جا کر چکی ہے۔ انہاں دے لکھے ہوئے گانے پاکستان دے ٻہوں وݙے وݙے گلوکاراں نے ڳائن۔ اڄ او LSN news channel دے سٹوڈیو دے موجود ہن۔ آؤ انہاں دے تجربات تے خیالات دے بارے اچ انہاں توں ڄاݨنے ہیں۔ جی السلام علیکم سر۔ جی وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ۔ سر کیا حال ہن تہاݙے؟ جی الحمدللہ، اللہ پاک دا کرم، بہت مہربانی، شکریہ۔ جی بہت مہربانی، تساں ساکوں مدعو کیتا۔ جی مہربانی تاں تہاݙی کہ تساں آپ دا ٻہوں قیمتی وقت ساݙے کیتے کڈھے۔ میں تہاݙے کول اے سوال کرݨا چاہساں کہ تساں آپ دے شاعری دے سفر دا آغاز کیویں کیتے تے تہاکوں کیڑھے کیڑھے مشکلات دا سامݨا کرݨا پئے؟ جی میں 2010 دے وچ اپݨی شاعری دا آغاز شروع کیتے اور مشکلات جیڑھے ہن او تاں کوئی وی کم ہووے بندہ سٹارٹ گھنے تاں اوندے وچ آندن، لیکن جیڑھے ویلے میں اپݨا کلام لکھ کے فیس بک وغیرہ تے پوسٹ کرینا، ول میݙے شہر دے لوگ، میݙے عزیز، ول او داد جیڑھے ویلے ݙیندن، اوں توں حوصلہ بلند تھیندا، جذبہ، ہک جنون پیدا تھیندا کہ اساں اپݨی ماء ٻولی، ماء دھرتی واسطے اساں کم کریندے رہوں۔ جی صحیح۔ میرا جتھاں تک خیال ہے کہ سر تساں لودھراں توں تعلق رکھیندے وے، تاں تہاݙی شاعری نے تہاݙے شہر تے کوئی خاص اثر پائے؟ جی بالکل، میرا تعلق لودھراں نال ہے اور میکوں ٻہوں خوشی تھئی ہے کہ لودھراں دے وچ LSN news دے CEO صاحب ملک شفیق صاحب ہوراں نے ہک ٻہوں اچھا سلسلے دا آغاز کیتے، جیندے وچ سرائیکی ٻولی کوں پروموٹ کیتا ویندا پئے اور اے سب توں وݙی خوشی دی ڳالھ ہے۔ میں ملک شفیق صاحب ہوراں کوں ایندے تے مبارکباد وی پیش کریساں۔ لودھراں دے اتے جیڑھا میں ہک گیت وی لکھیا ہا، او میں اوندے وچ سارا جواب ہے پیا ایں تہاݙے سوال دا نا۔ جی ضرور، سݨاؤ۔ او گیت ہے کہ میݙا لودھراں دا ڈھولا تیݙا جوڑ کوئی نہ، تیکوں حسن جوانی آلی تھوڑ کوئی نہ، ساکوں سدھ ہے جو نسے تیݙی سنگت دے ݙا دے، اساں لوک اللہ راسی، اساں لوک سدھے سادے۔ اور ساݙی جیب وچ لکھاں تے کروڑ کوئی نہ، تیکوں حسن جوانی آلی تھوڑ کوئی نہ۔ اور ہوندے سانگے اڄ کل بس پھردیاں توݨی، تیݙے نال نبھیسوں سئیاں مردیاں توݨی، تیکوں ادھ وچ ویسوں اساں چھوڑ کوئی نہ، تیکوں حسن جوانی آلی تھوڑ کوئی نہ۔ ایندا مقطع ہے کہ تھیا آن تے حامد تیݙے در دا سوالی، تیݙے ناز نرالے تیݙی اکھ متوالی، تیکوں سرخی دے کجلے دی لوڑ کوئی نہ، تیکوں حسن جوانی آلی تھوڑ کوئی نہ، تیکوں حسن جوانی آلی تھوڑ کوئی نہ، میݙا لودھراں دا ڈھولا تیݙا جوڑ کوئی نہ۔ کمال۔ سر، میں تہاݙے کول اے پچھݨا چاہساں کہ تساں گانے وی لکھے وے، شعر وی لکھے وے، تہاکوں کیڑھی صنف دی شاعری کرݨا پسند ہے؟ جی، میں ساریاں صنفاں دے وچ شاعری کیتی ہے، نظم، غزل، ݙوہڑا، لیکن جیڑھی غزل ہے او میری فیورٹ ہے پئی۔ او سارے ویورز کیتے تساں پیش کرݨا پسند کریسو؟ جی ضرور، انشاءاللہ۔ غزل ہک ہے کہ تیݙے رستے پاگل تک پوندے، ول تھک پوندے۔ ایویں رہ رہ ہاں کوں چک پوندے، ول تھک پوندے۔ اور نت ݙر رہندے بدنامی دا، ناکامی دا۔ ہیں خوف توں ݙسکیاں ݙک پوندے، ول تھک پوندے۔ اور تیݙے راتیں خیال جگیندے ہن، تڑپیندے ہن۔ لا دل کملا دھک دھک پوندے، ول تھک پوندے۔ اور آ ݙیکھ کݙہیں دیوانے کوں، مستانے کوں، اکھ نال ستارے ٹک پوندے، ول تھک پوندے۔ تیݙا قیس پہاڑیں رل ویندے، سب بھل ویندے۔ پچھیں پیر دا چھالا پک پوندے، ول تھک پوندے۔ اور ہر ݙینہہ نت نت فریاد کنوں، تیݙی یاد کنوں، تھی انت نماݨا کک پوندے، ول تھک پوندے۔ تیݙے حامد موڈ بدل ڳئے ہن، سکھ ڳل ڳئے ہن، جݙاں بدل ونڄݨ دا شک پوندے، ول تھک پوندے۔ اے میں تہاݙے کول پچھݨا چاہساں، اے دا تہاݙا ذاتی سوال، لیکن اے تساں کیکوں ڈیڈیکیٹ کردے لکھی آوے؟ شاعر جیڑھا ہوندے، شاعر نظام قدرت ہے کہ ہر علاقے دے وچ ہک شاعر پیدا کر ݙتا ویندے، جیڑھا پراݨیاں ریتاں رسماں کوں چا کے نویں نسل تک پہنچیندے۔ اور اے وی شاعر دی ایندا حصہ ہوندے کہ او اپݨے کلچر، اپݨے وسیب دیاں محرومیاں اے پروموٹ کریندے۔ اور اے جیڑھی کہ غزل ہے، ضروری کائنی کہ کہیں دے اتے کہیں کوں بندہ ڈیڈیکیٹ کرے، یا شاعر اپݨا بس جیڑھے ویلے الہام تھیندے تاں او اپݨی۔ الہام وی کہیں کوں سوچ تے، کہیں دا تصور کردے ہی تھیندا ہوندے۔ تاں میں اوہو پچھݨا چاہنی ہاں کہ تساں کیکوں سوچے تے اے تساں لکھے وے، کیندے الہام تہاکوں تھیندے؟ اساں جیندا تصور کر کے لکھے، او ساݙے کنوں ڈھیر دور ہا۔ اوں توں بعد او ساݙا کائنی رہیا۔ اساں جیندی محبت دے وچ لکھے تاں بس۔ سچی محبت ہی او ہوندی ہے جیڑھی ملدی کائنی ہوندی۔ جی، بالکل۔ چلو، ایں ڳالھ کوں اتھائیں ختم کرینے تے آپدے پروگرام کوں اڳاں جاری رکھینے۔ میں تہاݙے کوں اے پچھݨا چاہساں کہ تہاݙے لکھے ہوئے گانے ٻہوں سارے نامی گرامی گلوکاراں نے آکھے ہن، تہاکوں انہاں نال کم کردے تہاݙا مطلب تجربہ کیویں رہیا، کیویں تہاکوں رہیا انہاں نال کم کرݨا؟ جی بالکل، جیڑھے ویلے میکوں کافی دوستاں نے آکھیا کہ کلام لکھ کے ݙیو، مطلب گیت دے وچ نا جیڑھی موسیقی ہے، ایندے وچ گیت دے وچ مکھڑا ہوندے، مکھڑا ݙے ݙیندے ہن یا ہک اساکوں ݙس ݙیندے ہن کہ ایں دے اتے صنف تے لکھݨے یا ایں بحر تے لکھݨے۔ تاں میں کافی دوستاں کوں لکھ کے ݙتے ہن، جیندے وچ اجمل ساجد بھائی ہن پئے، واجد بغدادی ہن پئے، ٻئے وی کافی دوست ہن۔ تاں جیڑھے ویلے اساں انہاں کوں انہاں دے او گیت، انہاں دی ویورشپ ݙیکھ کے تے بڑی خوشی تھیندی ہے ساکوں، ساݙے لفظیں دا جیڑھا نا او مداوا مل ویندے۔ کوئی ہک ادھ گانا ݙسیسو جیڑھا تساں واجد علی بغدادی کوں یا اجمل ساجد کوں لکھ تے ݙتا ہووے؟ اجمل بھائی کوں گیت لکھ تے ݙتا، ہائے ٹھراں ٹھراں، تیکوں ݙیکھاں تاں ڈھولا ٹھراں ٹھراں۔ اوں توں بعد زمانہ تیݙا ہے، ٻیا ہݨ کوثر جاپانی صاحب ہوراں او گیت ریکارڈ کیتے۔ او ہے پیا، ہجراں دے بار سر چیسوں اے سانولا، یاد نہ تیکوں کریسوں اے سانولا۔ ہنجھواں دے ہار ڳل پیسوں اے سانولا، یاد نہ تیکوں کریسوں اے سانولا۔ ماشاءاللہ، سارے گانے ہی زبردست تے کمال ہن۔ میں تہاݙے کوں اے ڄاݨنا چاہساں کہ تہاݙے استاد کون ہن؟ میرے استاد صاحب ہن، شروع دے وچ ݙوہڑا جیڑھا نا میں استاد شاکر شجاع آبادی صاحب ہوراں کنے اوندی اصلاح گھندا رہ ڳیاں۔ ول میں سعودی عرب چلیا ڳیاں، اوندے وچ فیض بلوچ صاحب ہوراں، بلال محسن صاحب، انہاں دوستیں کنوں جیڑھا نا میں اصلاح کرویندا رہ ڳیاں۔ تے شاکر شجاع آبادی دا کوئی شعر ساݙے کیتے پیش کریسو؟ توں شاکر آپ سیاݨا ہیں، ساݙا چہرہ پڑھ حالات نہ پچھ۔ تہاݙی شاعری دے وچ محبت ہے، زندگی ہے، سماجی مسائل دا وی موضوعات شامل ہن۔ تاں میں اے پچھݨا چاہنی ہاں کہ تہاݙے سماجی مسائل جیڑھی شاعری دے وچ ہن، او سماجی مسائل کوں کیویں حل کر سڳدی ہے تہاݙی شاعری؟ شاعر دا کم ہوندے ہک وݙی ڳالھ کوں کوزے دے وچ بند کر کے دوستاں تک میسج پہنچاوݨا۔ اور میں اپݨے وسیب دی محرومیاں اور وسیب the culture a promote کیتے۔ ہک نظم ہے جیندا عنوان ہے کہ دھرتی ڄایا، او میں پیش کرینا۔ جی۔ اور او ہے کہ اونکوں آکھیں تیݙے ٻاجھ اوکھے ہسے، ساݙی وسوں تے ساوݨ ولا نی ولیا، وسدیں وسدیں تے کوئی ایجھاں کال آ لتھے۔ اور او وساخاں وساندر فنا تھی ڳئے، ساݙی وسوں دے پڑ مچ تباہ تھی ڳئے۔ اور ساݙی روہی تے روہ توں آ ݙیݨیں لتھیاں، تریہہ دا دیہہ نڳلی ویندا ہے دامان کوں۔ ساݙی وسوں تے کوئی ایجھاں خوف آ لتھے، رو تے معصوم چیڑیں وی ہجرت کیتی۔ ساݙے جھوکیں تے ڳیرے نی گھوکے ولا، ساݙے چودھار کانویں دے کرکاٹ ہن۔ رات کالی دے کالے اندھارے دے وچ کوئی تاں ہووے جیڑھا سجھ دے ابھرݨ دی ساکوں بشارت ݙیوے، کوئی شارت ݙیوے۔ اونکوں آکھیں جو دیس اپݨے ول آویں ہا، اونکوں آکھیں جو دیس اپݨے ول آوے ہا۔ کمال۔ اچھا، میں تہاݙے کولوں اے ڄاݨنا چاہساں کہ تساں شاعری دے علاوہ وی کجھ ٻیا کریندے وے؟ جی، شاعری دے بعد جیڑھا نا میرا سسٹم جیڑھا روزگار والا ہے، او سعودی عرب دے وچ ہے۔ اچھا۔ جی۔ سعودی عرب چ کیا کریندے وے تساں؟ سعودی عرب دے وچ میرا ہوٹل ہا پیا۔ اوں توں بعد باقی روزگار the system جیڑھا ہے نا گݙیاں دے نال ہے پیا، گݙیاں دی سیل پرچیز۔ اچھا۔ جی۔ تے میں تہاݙے کولوں پچھݨا چاہساں کہ تہاݙے مستقبل دے منصوبے کیا ہن؟ جی۔ میں تہاݙے کولوں پچھݨا چاہساں کہ تہاݙے مستقبل دے منصوبے کیا ہن؟ مستقبل دے وچ تعلیم جیڑھی ہے نا، او ساݙے نوجوان نسل واسطے، ساݙے بچے جیڑھے ہن، انہاں کوں اچھی تعلیم ݙیوݨی چاہیدی ہے۔ اور ایہے ہی وݙے تھی کے جیڑھا ہے نا، ساݙی ماء ٻولی واسطے کم کریندے ہن۔ اوں توں بعد ساݙے جتنے وی مسائل ہوندے ہن نا، تعلیم میں سمجھدا سب توں پہلی چیز تعلیم ہے۔ اوں توں بعد محبت، اے پیغام ہے۔ تساں ہݨ کوئی نویں گاݨیاں اتے کم کریندے پئے وے یا کوئی شعر و شاعری نویں کوئی لکھدے پئے وے؟ جی، ہک ݙوہڑا ہے کہ پیا ڳل وچ پھاہ جݙاں غربت دا، آزاد کہیں نہ کیتا۔ سب سنگتی مطلب توݨی ہن، دل شاد کہیں نہ کیتا۔ اور دل دی ویران حویلی کوں آباد کہیں نہ کیتا۔ جݙاں حامد وطن توں ٹریوسے، پچھوں یاد کہیں نہ کیتا۔ واہ۔ تساں سارے ویورز کوں پیغام کیا ݙیوݨا چاہسو؟ پیغام محبت ہے، اور ایندے نال نال میں ہک ٻیا ݙوہڑا تہاکوں سݨویساں۔ جی ضرور۔ کہ تیݙی ٻانہی تھی تے اجڑ ڳئیاں، واہ پیار دا سر تے تاج رکھی۔ میݙیاں خوشیاں ہن تیں نال سڄݨ، میکوں غیریں دا محتاج رکھی۔ اور تیݙی لڄ ہم کھیڑے لٹ پٹ ڳئے، نیوی عشق دی خانہ لاج رکھی۔ جے حامد ڳل نئیں لا سڳدا، اے سیج پئی او ݙاج رکھی۔ کمال۔ اور غزل میݙی فیورٹ ہے پئی۔ غزل دے وچ ہک غزل سݨݨ آلیں دی نذر کریساں کہ اپݨی بے دھیانی دے وچ ماریا ڳئے، اے مسافر کہاݨی دے وچ ماریا ڳئے۔ توں تاں آہدیں امن ہے میݙی جھوک تے، کوئی تیݙی راجدھانی دے وچ ماریا ڳئے۔ اور شوق دے عشق دے گھاݨ وچ دھو کیتس، ہا تاں عاشق روانی دے وچ ماریا ڳئے۔ اور پتر دا صدمہ ساہندیں جگر پھٹ پیا، پیو شودا نوحہ خوانی دے وچ ماریا ڳئے۔ اساں کہیں نال کوئی وی دغا نی کیتا، یار خود بدگمانی دے وچ ماریا ڳئے۔ اور ݙیکھیں ہک ݙینہہ تیکوں ملسی ایہا خبر، تیݙا حامد جوانی دے وچ ماریا ڳئے۔ ہائے، کمال۔ جی ناظرین، اساں امید کریندے ہیں کہ حامد مجید صاحب دے نال اے انٹرویو تہاکوں ٻہوں پسند آیا ہوسی تے انہاں دی شاعری آپاں ساریاں دے دل دے وچ جا کر ڳئی ہے۔ انہاں دی شاعری نے ایں پروگرام کوں چار چاند لا ݙتن۔ تے تہاݙے پیغامات تے تبصرے ساݙے کیتے ٻہوں اہم ہن۔ براہ کرم آپدے خیالات ساکوں ݙسائے تے ایندے نال اساں تہاݙے کولوں اجازت طلب کریندے ہیں۔ خدا حافظ۔